يقول لي انا حبيت فلان. قلت ايش؟ قال لي حبيت فلان. قلت طيب وانا؟ قال لي والله حبيت فلان وانتهى. قلت بسيطة هون وعلمك زين، بعد لا تقول شعلي، بعد لا تقول شعلي. قال لي وش بتسوي يعني؟ قلت له طيب تشوف. المهم اني كبلت بينهم وافترقنا كلنا. جاني بعد مدة طويلة قال شوف الطعم الفراق شلون مكروه، شفت لمتنا يا ميدو شلون حلوة، حسيت بألم وبداخلي جروح، مصيبة فرقتك سوت لي بلوى. قال لي ليش سويت زي كذا؟ قلت إذا شافت عيون اثنين عشاق عضيدي وصيحاني شجاني، عفت اللي يحبني وطيب وياي، رحت للي يذلني وما هواني. قال لي شو تحس فيه؟ قلت له ما حد يحس بالجرح إلا لما ينجرح، مدري مغشوش البشر، مدري مغشوش الملح. المهم صد وراح. جاني يقول لي أنا حبيت.